السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میݙے مٹھے من بھاوݨے، ہاں دے سوجھلے، مصری دیاں ݙلیاں، شکر دیاں ٻوریاں اتے ڳڑ دیاں روڑیاں۔ قابل احترام سوہݨے سرائیکیں دے ماݨ، سرائیکیں دی سنڄاݨ، سوہݨے مٹھے من بھاوݨے سڄݨو، کیا حال ہن؟ ٹھیک ٹھاک ہو؟ تکڑے تازے ہو؟ اپݨے بھرا، اپݨے نوکر دے سلام قبول کرݨ دے بعد سبھے سڄݨیں کوں تھی ڳئی عید مبارک۔ سڄݨو، خیر دے نال رمضان المبارک اللہ دے سوہݨے کرم نوازی دے نال گزر ڳئے اور سڄݨیں واسطے عید دا تحفہ، عید the culture, ثقافتی کلچر اتے سرائیکی کلچر ہمیشہ سݨدے رہندے ہو ریاست بہاولپور۔ جی ہاں سڄݨو، اساں موجود ریاست بہاولپور دے ہک چھوٹے جیہے قصبے دے وچ، جیندا ناں جو سمہ سٹہ، اتھاں اساں موجود ہیں اور قابل احترام سوہݨے سڄݨ، سڄݨیں دی خدمت اور پرزور فرمائش دی نوکری کرݨ سانگوں اپݨا جلالپور کوں خیر آباد آہدے ہوئے سوئی والا کراس کیتے، سوڈھل والی پل کراس کیتی ہے، منڈھالی موڑ کراس کیتی ہے، جلالپور موڑ کراس کیتی ہے، وت بہاولپور اتے کراچی موڑ دے بعد سدھا سمہ سٹہ۔ سڄݨیں کوں ݙسیندا ڄلاں، اساں موجود اپݨے سوہݨے شہر ریاست بہاولپور دے وچ، جتھاں قابل احترام ساݙے ٻہوں عظیم سوہݨے استاد، استاد محترم جیڑھے جو ستارہ بہاولپور ریاست دے ٻہوں مشہور استاد جناب زیل ماسٹر سئیں استاد مرید حسین صاحب۔ ایویں زیل دے نال انٹری کریسن، تھوڑی جئی زیل۔ سڄݨو، عید دی انجوائے کریندے پئے وے پاکستان توں ٻہہ کے سعودی عرب دے وچ، اٹلی دے وچ، دبئی دے وچ، اور اڄ سڄݨیں واسطے ڈھڳ سارے پروگرام گھن کے آئے ہیں، کیونکہ ݙیہدے ٻیٹھے ہو کیمرہ مین سہیل جانی تہاکوں ݙکھلیندا ٻیٹھے سوہݨے سوہݨے ثقافتی ڈھول اتے جوان نینگر نوجوان اٹھدے ٻال ٻلوڑے اتے ڳڑ دے روڑے۔ جی ہاں سڄݨو، اپݨی پوری ریت کوں، اپݨی ثقافت کوں اجاگر کریندے ہوئے ساݙے نال سڄے پاسوں سوہݨے سڄݨ، انہیں کوں ݙیکھ کے دل بڑا خوش تھئے اور ڈھول ماسٹر وی سوہݨے سڄݨ ٻیٹھن۔ لیکن ریاست بہاولپور دے ݙوجھے ستارے جیڑھے شنائی ماسٹر، طوطی ماسٹر جیں کوں آکھیندن، میݙے استاد اور میݙی مراد جناب استاد پپو بین شہنائی ماسٹر۔ تھوڑا جیہاں شہنائی دے نال ایویں محبتاں وسیسو۔ واہ واہ۔ ہاں۔ چاچا رحیم بھائی تے چاچا کریم بھائی، او ݙیکھ، او پریشان تھیا ٻیٹھے۔ چاچا پریشان نہ تھی۔ جی ہاں، کھڑی ݙیندی آں سنیہڑے انہاں لوکاں کوں، اللہ آن وسیسی ساݙے جھوکاں کوں۔ جی ہاں، اے وی غزل ہوسی اور انشاءاللہ تہاݙی پرزور فرمائش اور میݙے نال ݙوجھے سڄݨ ساݙے چھوٹے بھائی قابل احترام اور سرائیکیں دی جیڑھی چیز کوں اجاگر کریندے پن، کیونکہ اڄ دے ایں عظیم دور دے وچ، ٻہوں اوکھے دور دے وچ اپݨی ریت کوں نبھیندے ہوئے، اپݨے ابے دی ریت کوں نبھیندے ہوئے، سرائیکی ثقافت کوں اجاگر کریندے ہوئے سئیں طوطی ماسٹر، طوطی ماسٹر ایں آہدا پیاں کیونکہ پیور سرائیکی لوگ ہیں اور ساݙے جلالپور دے وچ اینکوں طوطی آکھیا ویندے اور ریاست بہاولپور جتھاں میں موجود ہاں، اتھاں آہدن شرنا، شہنائی ماسٹر وی اتے شرنا وی۔ جی ساݙے سوہݨے قابل احترام جناب مست علی خان ملنگ۔ اے میݙے سوہݨے نال سڄݨ چھوٹے بھرا ٻیٹھن اور ڈھول تے ورتاوا ورتیندے پن سئیں ساݙے قابل احترام استاد وقاص ملنگ اتے سئیں اچ شریف توں لنگھ آئن۔ اساں انہیں کوں دل دی اتھاہ گہرائیں نال ویلکم آہدے ہیں۔ ست بسم اللہ، نو لکھ بسم اللہ اتے وت بسم اللہ اتے نکڑا جیہاں ٻال ٻلوڑا ڳڑ دا روڑا اپݨے ڈھول کوں، اپݨے ریت کوں نبھیندے ہوئے جناب ڈھول ماسٹر سئیں رضوان ملنگ صاحب۔ میں تمام سڄݨیں دا تھورائت، ڈھڳ سارا پروٹوکول ݙتے نے۔ پروٹوکول او ݙیکھو، چاچا پریشان ہے، بیلچہ نہ سٹ، پروٹوکول اساں اونکوں آہدے ہیں بھئی اساں اتھاں ڳئے ہیں تے عزت بݨی ہے، چس کیتی نے۔ جی ہاں، سوہݨے سڄݨو، ڈھڳ سارا ٹائم تہاݙا کھادی وینا، لیکن یوٹیوب تے ویسو، لکھسو ملک آصف لانگ سرائیکی کلچر چینل کوں سبسکرائب کریسو تے ٹلی کوں ٹݨکا وی ݙیسو۔ جی ہاں، ٹلی او جیڑھی چاچے رحیم بھائی دا گھٹا پیندے، چاچے کریم بھائی دا کٹا پیندے، سوتر خدا بھائی دی بھوری منجھ پیندی ہے، اتے چاچے اللہ ݙیوائے دا گدرا ݙاند پیندے۔ جی ہاں، ٹلی دے ڈھڳ سارے فائدے، لیکن آخری فائدہ ݙس کے چلدے ہیں۔ کھڑی ݙیندی آں سنیہڑے انہاں لوکاں توں۔ سوہݨے سڄݨو، جیڑھی نویں ویڈیو جیڑھا تہاݙا بھرا خدمت کریندے، ثقافت دے حوالے نال پروگرام کریندے ہیں، سرائیکی کلچر دے حوالے نال پروگرام کریندے ہیں، اپݨی جھمر ݙکھلیندے ہیں تے جیویں اپلوڈ کر کے نا یوٹیوب دے اتے چینل تے سٹیندے ہیں، تہاݙے موبائل تھیندے ٹھک پک زڑپ۔ جی استاد پپو کول پچھدے ہیں، کیونکہ ڈھڳ ساری عمر دے مالک ہن، انہیں کول پچھدے ہیں کتھوں شوق لڳا۔ اتے ملنگے کول تاں پچھدے رہ ویندے، او آہدے کہیں ویلے سئیں کہیں نال اکھ کھڑی ہے، ولا یاری لڳی ہے، یار دا وچھوڑا کھا ڳئے، تے متاں کہیں صورت وچ مل پووے۔ ایہو خیال جو آئے ودے پندے ہیں، کدی ایں در تے، کدی اوں در تے، ہر در کھڑکائے ودے پندے ہیں۔ کہیں خیر چا پئی کشکول اندر، کہیں جھݨک الائے ودے پندے ہیں۔ دل نور پنݨ کوئی پیشہ نئیں، تیݙے عشق پنائے ودے پندے ہیں۔ سوہݨے سڄݨو، عید انجوائے کرو اور پروگرام وی ݙیکھو۔ چلدے ہیں استاد پپو کول پچھدے ہیں، انہیں کوں کݙہیں عشق لڳے یا ابے دی ریت کوں برقرار رکھیندے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام سائیں۔ سوہݨا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جناب، ٹھیک ہو؟ ملک آصف صاحب، خیریت ہے؟ پہلے تو جناب ہوراں دا میں تھورائت ہاں کہ ساکوں اس قابل سمجھے وے اور ڈھڳ سارا پروٹوکول ݙتے وے، سڄݨیں کوں کٹھا کیتے وے، ڳچھی بݨائی وے۔ تے ثقافت دے حوالے نال جس ویلے اتھاں میں سماں سٹہ دے وچ آیا تے ثقافتی چیزاں ݙیکھ کے دل کوں وݙی خوشی تھئی۔ کتنا عرصہ تھی ڳئے شہنائی کوں ورتیندے ہوئے؟ میکوں جناب تقریباً 20، 22 سال تھی ڳئے۔ ماشاءاللہ۔ آپ دے استاد محترم؟ جی، اپݨا استاد ملنگ حسین۔ ملنگ حسین۔ جی ہاں۔ او وی بہاولپور دے؟ جی ہاں، او وی جی، ساݙے ابو جی ہن، ساݙے ماموں جی ہن۔ اچھا، جناب دے ماموں۔ اچھا، تہاکوں دبئی دے وچ، سعودی عرب دے وچ سڄݨ ݙیہدے ٻیٹھے ہن اور ڈھڳ سارے فرمائشاں، پچھلے ݙیہاڑے ہک ویڈیو سٹی ہے شادی دی نکڑی جئی ہے۔ جی، جی۔ لیکن سڄݨیں دی فرمائش ہے کہ استاد پپو کول سرناز سݨنے۔ اور استاد مرید حسین جیڑھے زیل ماسٹر ہن، کمال دی زیل وڄیندن۔ ہک چاچا تاں میکوں آہدا پیا، ملک لیاقت وینس آہدا پیا کہ میں تغاری چئی ویندم تے جیلے زیل چاچے مرید نے ماری نا چوب، تغاری ڈھہ ڳئی، میں جھمر والے پاسے لڳ ڳیا۔ تاں اڄ کیا سݨویسو؟ اڄ اسیں سرائیکی سݨویسوں۔ آہا۔ انشاءاللہ پورے شوق نال۔ پہلا پہلا گیت کیا سݨویندے پئے؟ کھڑی ݙینی آں سنیہڑا انہاں لوکاں کوں۔ کمال سئیں۔ اور ڈھول ماسٹر کوں وی ملوینے ہیں تہاکوں جناب، ساݙے سوہݨے سڄݨ جناب وقاص ملنگ اچ شریف اولیاء دی دھرتی توں تشریف گھن آئن، لنگھ آئن۔ اور واقعی سئیں اتھاں کن ایویں ڳالھ ہے کہ اچ شریف دے مزار جیڑھی ہے نا، کافی دفعہ سڄݨیں کوں میں اپݨے یوٹیوب تے وی ݙکھائے ہوئے مزاراں۔ اور سئیں وقاص صاحب، کیا حال ہن؟ سئیں شکر الحمدللہ۔ طبیعت ٹھیک ہے؟ کرم مولا۔ میں تاں سفر نہیں پچھدا کیونکہ اتھاں ہی آ کے میں میزبان ہاں۔ کیویں سفر لڳے؟ سئیں خیر نال۔ اچھا، کتنی عرصہ تھی ڳئے ڈھول پاتی ودو؟ بس تھی ڳئے کوئی 7، 8 سال۔ 7، 8 سال۔ کتنا عرصہ سکھݨ تے لڳے؟ سئیں میں ٻال ہم تاں سکھدا رہ ڳیا۔ ہائے، ٻال ٻلوڑا تے ڳڑ دا روڑا۔ جی ہاں۔ ولا اڄ پچھے مقابلہ کریندے پئے ہیں۔ جی ہاں۔ سعودی عرب وچ ٻیٹھن، دبئی وچ ٻیٹھن، سڄݨیں کوں عید انجوائے کروں۔ کیا خیال؟ واہ واہ، واہ واہ۔ آوݨ ݙیو سئیں، کھڑی ݙیندی آں سنیہڑے انہاں لوکاں کوں۔ ایندے بعد وی سڄݨیں کوں ول غزلاں کریسوں، لیکن سݨو تے انجوائے کرو۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ چس آ ڳئی ہے سوہݨے سڄݨو، اپݨے میزبان کوں نکڑا جیہاں ݙیسو بریک، بریک دے بعد ول حاضر تھیندے ہیں۔